התייר הישראלי נטש כמעט לחלוטין את אתרי הנופש בטורקיה. הפרגון לעם הטורקי ולמנהיגו הופך לטרנד יותר ויותר משמעותי אצל בעלי עסקים במזרח ירושלים. אחרי שלפני כמה חודשים נפתח סופרמרקט בשם ארדואן, בשבת האחרונה קמו לו מתחרים. בקניון חדש וגדול שהוקם במזרח העיר נפתחה למשל חנות נעליים תחת השם נעלי מרמרה. על הקשר המתחזק בין ערבי ירושלים לטורקיה, מדווחת עינב חלבי. שווארמה ארדואן, במקרה הזה הטעם ממש לא חשוב, אלא הרוח והפוזה שנושבת מטורקיה בחודשיים האחרונים. بالقدس معروفة الشاورما التركية هي زيك كل اللي كان يطلع من هنا على تركيا كانوا بس يقولوا يدوق الطعم الشاورما التركية كيف ينبسطوا هلا حابوا يسووا تجربة هان مش فيها مميز كتير يعني الشاورما هي نفس اللحم والجاج نفس الجاج بس عشان اسم تركيا فيها هو اللي أعطى إقبال قوي عليها الشاورما التركية מאוד פופולרית גם במערב העיר אבל כאן במזרח היא זוכה לעדנה חסרת תקדים שהלוגו מבוסס על השנאה הטורקית بعد ما صارت الاحداث حسينا باقبال رهيب حتى في ناس من الزباين كانوا يجيبوا لنا صور وكانوا يجيبوا لنا اعلام لتركيا نعلقها بالمحل اه صار في تأييد اكثر الموقع في تركيا طبعا وصار ناس كثير تحب تركيا وخاصه الرئيس التركي وبيعتبروه يعني بطل قومي صار في يعني يمكن صار يفضلوا اكثر من ابو مازن هي شعبيتهم اول زايده من اول بس بعد اسطول الحريه زادت بزياده يعني يعني كل الناس بتتجه لكل شيء في شيء تركي يعني خاصه الماكولات حاليا يعني هي المشتهره في القدس ولو راك الشاورما متبسسه على سنئه مارض الكباب اساكيم ربيم متهدرين بمعفينين مع امبيريا شكرسا نفس الشيء بغزه بس كلهم عمالهم يعني صاروا يحلفوا بحياته لاردوغان زوهش اتو يافا של اردوغان האיש שרחוק מלהיות סמל הדמוקרטיה, חופש ביטוי או דו-קיום. עיין ערך, הטיפול במיעוט הקורדי והשואה הארמנית. ואם כבר היסטוריה, אז גם השלטון העות'מאני לא התהדר בהומניות. ואם לכך מתפללים תושבי מזרח העיר, בתיאבון.